قال لي المدير ديالي عندنا اجتماع د الخدمه في واحد الغيستورون وكي خصني ضروري نمشي نحضر معاه باش ناخذ دينوت. ملي مشيت للغيستورون لقيتو غير مع شي صحابو، ماشي اجتماع، ما عنده حتى علاقه بالخدمه، غير قصاره وصافي. من بعد ما جلست جاو جلسوا حدايا شي وحدات انا كعارفه. من يسكر المدير ديالي بدا كيشد فيا، بدا كيدخل يدو تحت حوايجي كيحاول يخليني حتى انا نشرب. فهمتو بلي انا جيت باش نخدم ماشي شي حاجه اخرى، ما بغاش يفهم. من بعد مشيت في حالي، لا غد ملي رجعت للخدمه لقيت راسي مضروب. Il me fait du chantage. Une vraie petite menteuse. Qu'est-ce qu'il vous a appelé? Est-ce qu'il vous a touché, je veux dire? Elle n'a plus qu'à l'air de ma chèque. Donc, quand ça te met à la référence de mon dos. On a craint de chandir. Il y a une femme qui m'a dit qu'il y a une chèque. Il y a une chèque qui m'a dit. الجنسية ماشي هو فقط مسألة جنسية، وكذلك استغلال نفوذ الشطط استعمال السلطة.